ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር አምሎ ኩል ረዓተ ዓለም ኮይንኩም ነዚህ መንፈሳዊ ፕሮግራም እትስዕቡ በመልእኹም ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም እትርህሩህ አምላኽና እግዚአብሔር እውን ምስ ኩልኹም ይኹን ህዝብ እግዚአብሔር በአምላኽና በእግዚአብሔር ቅዱስ ፈቃድ እንሆ በሰላምን በጥዕናን ናብ ሻድሻይ ሰንበተ ክርስቲያን ቅድስት ዋዜማ በሰላም በጽሕና በሰላም ዝቃል እዚውን ሓቢርና ክንመሃር እግዚአብሔር አምላኽ ሰላም ፈቂዱልና እንሄሞ ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን እናበልኩ እቲ ገላፂ ምስጢር እግዚአብሔር መንፈስ ቅዱስ በዝዕለት እዚዩ በሰዓት እዚዩ ሓቢርና ንሪኦ ቃሉ ንኽገልጸልና ኣእምሮና ንኸስፍሓልና ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቅዱስ ፈቃድ ይኹነልና ክቡራንን ክቡራትን ሎሚ ካብ ዘወረደ ጀሚሩ ክሳብ ዝሕይ ዝኒሀናሉ ዝሓለፈ ሰንበት ደብረ ዘይት ብዝብል ሰፊሑ እንዳተምሃርና ቀኒና ኢና ደብረ ዘይት ብዛዕባ ደብረ ዘይትን ናብ ደብረ ዘይት ብዛዕባ ዝተነገረ ምስጢር መምጻእ ወይ ምምላስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዝምልከት እንዳተምሃርና ኢና ቀኒና እቲ ትምህርቲ ንሱ ገና ዓመታት እኳ ዘይውድእ ዝቕፅል ትምህርቲ እዩ ዓፂናዮ ማለት ኣይኮናን ሕዚ እውን እንትኾነ ናይ ሎማዓንቲ ትምህርትና ምስኡ ዝተተሓሓዘ ትምህርቲ ኢና ሓቢርና ክንመሃር ሎሚ ሎማዓንቲ ዝኒአናሉ ንሻድሻይ ሰንበት ፅባሕ ገብርሄር እዩ ዝበሃል ሕዚ ነመሓልፎ ዘለና ግን ኣዋዝዮምኡ ዕለተ ቀዳሚት ሰንበት ኮይና ኢና ነመሓልፎ ዘለና ቀዳም ኢና ዝኒአና ስለዚ ሎማዓንትን ፅባሕን ከም ኣምላኽና ከም እግዚአብሔር ፈቃድ ብዛዕባ ገብርሄር መሰረታዊ ብቃል እግዚአብሔር ታይ ከም ዝካየድ ታይ ከም ዝበሃል ታይ ከም ዝስበኽ بمبل كلا يكرينا لما أنت جن تفتي بقدام أي زقنا አሉ تبجسنا وانجلاوي ماتيوس كاب صحافلنا معرف إسران حموشتن كاب فقدي حدا كسب عصرت سلسلة زلوينا لما أنت نريو صباح دما وانجلاوي ماتيوس كاب صحافو معرف إسران حموشتن أفتمسا سلاي معرف إسران حموشتن كاب عصرت 4 جميرو كسب 30 حدا تاو أكبابي زي نبب يصبحانكو حابرنا ننبو زقننا لكن وانا ناي دبر زيتي ماتيوس وانجل كاب صحافو معرف اسران 4 بزلو تحيل قال بملؤنا نادمنا يقننا ስለዚህ لما انتو ون تاو تبغسنا ناي لما انت رئيس تمرتنا نغبرو لبامات ديخن ويس عشاشو بزبلي لبامات ديخن ويس سنفات ويس عشاشو بزبل حابرنا غرينا مخنياتو نايلوم عنتي بزعبا لبامات دق انستيون بزعبا سنفات ወይ ድማ عشاشو دق انستيون ማእኸል ዝገበረ ምሳሌያዊ ትምህርቲ ስለዝኾነ ርእስ ትምህርትና በዚዩና ሓቢርና ክሪኦ ለባማት ዲኽን ወይስ عشاشو ለባማት ዲኽን ወይስ ሰነፋት ብዝበሊና ክሪኦ ቅድመን ኣብዚዩ ትንታኔ ምእታወይ እቲ ወንጌላዊ ማቴዎስ ጻሐፈልና ቃል ሓቢርና ንስኻትኩም እናሰማዕኹም ኣነ በዘሎ አንቢበ ደሓርናፍቲ ሓተታዊ ሽጥቕናችሁና ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ወንጌል ታፍቶም 12 ሐዋርያት ሐዋርያ ማቴዎስ ካብ ጻሐፈልና ምዕራፍ 25 ካብ ቁጽሪ 1 ክሳብ ቁጽሪ 13 ዘሎ እዩ رئيس بجزو أميهات مثل منجست سماعات عصرون دناجلة منجست سماعات
عسرت دق أنستيو عسرت دناقل دق أنستيو تمثل بزبليو ما بقى سيجزو بتي جزء اتوي بلنالو منجست السمايات مبرهتن حيزن مرعوي كقبلا زوصا عسرت دناقل تمثل منجست السمايات مبرهتن حيزن مرعوي نقبلا زوصا عسرت دناقل تمثل كابعتن اتن حموشته سنفات اتن حموشته خعا لبامات نبرا اتن سنفات كقنديلن حيزن زيتي ايتمالان اتن لبامات جنا ممس قنديلن زيتي اب سارمئن حيزن نبرا مرعوي مسدنغوي دما كلن تتاخيسن دقسا فرق ليتي مسكون خعا مسكون دما انه مرعوي مسيو يمو كتقبلو وصو زبل مصوعتا عللتان كونه شو كلن تن دناقل تسيئن كقنديلن السنادوا ويم عدلوا تن سنفات جنا نتن لبامات مبرهتنا كتفعنا إلمو كاب زيت خندو هابانا بلأن اتن لبامات جنا نابتم زشتو دعا خيركن نبعلتخن عدقا انبر نعانان نعخاتكنن زاكل يبلنان بلأن كعدقا مسكدا اتي مرعوي مسأ اتن تدالين زصنحا مسؤو ناب مرعا أتوا ناب مرعا أتوا بري دما تعصوه دحار تنزترفا دناقل مسيئن او غويتا كفتلنا بلا نسوقنا بحقي بلكنا اللخو اي فلتأكنن إلو ملسلن مبار اتا ود سب زمصلا معلتن ساعتن اي تفلطوان اخممو نقحو يبل سماين مدرن كحلفيو قالي جن اي حلفن يبل غويتانان مدحانينان ኢየሱስ ክርስቶስ هي سمعنا ايو كلنا خم سمعهو انه عسرت دق انستيو دناقلين اتن حموشته لباماتين اتن حموشته جن سنفاتين رئيس تمرتنا لبامات ديخن ويس سنفات لبامات ديخن ويس عشاشو زبرس زهاونا يون تابزي بمبقاسي مو اتن حموش تلبامات نتي مرعوين مقبال بخلو تدالين ايان استدالوا ايان ترحموش تلبامات عسرتين ترحموش تعشاشين ويدما سنفاتين اتن حموش تجن لباماتين زين عسرتين جن نحاد علامات تصويانين نحاد علامات خدالوات نجيروانيو زدالوالو زلوا وان علامة ويتصوعلو وان علامة مرعوي مسس لزلو مرعوي سلزمسلو وراد مرعوي مس وراد مرعو مسعرختي مسس لزلو نزي مرعوي قدم مصو نعو نخقبلا
زدلي النجر كله حيزني النوا بتنشعو زنبرة أتقاقماي زنيه مبرهتن زيتن سارماز تبعلنا أي زيت بالقعد متحزيون مس متحزيون مس زيتون مستطو مستفا مبرهت مزهم مالتي نايجس أرسبات ترديهم موزي تاكم زلهم سلازي كل أنت حموشت زدلي النجر كله أبيدن هذا مما سرقن ويدما أببلك أتن زيت حيزن الله كرون حيزن الله كل استمال نجا حيزن الله عملتي إثن حموشت جنا سارما عدالينيا بلك أطمت حز زيتي اللون عدالين جنا زيت جن يبلن متحز زيتي اللون سارما نولو ويبلكات ነገር ግን ዘይት ግን የብለንን ሳርማ ዋላ ምስትጥጡ ምስቲ ተገመደ ይንበር እንደ አንበር ዘይት ግን የብለንን አብገጸር ሎም እንዳተቀየረ መጽንበር አብያተ ክርስቲያናትና ቀንዲል ነው ማብናይ ምስጢረ ቀንዲል ተሓደ ቀንዲል ነው አብ ሕድ ቤተ ክርስቲያን ቅባአኒ ህጉ ተወቂጡ ዘይት ተገይሩ ሙልቆ ወይጡ ተፈቺሉ ተገሚዱ አፍት ዘይቲ እልኽሞ በታጫፋት በር ጸሎት ተገበረዩ ተገበረ ጸሎት ተገይር እንዳፈሰሰ ከም ዓሚቕ ነገረው ይኾን ዘይተው ይፈስስ እታ ተገመደት ገመድ ናይ ጡጥ ተፈተለት ክሪ አብአት ወድቕ በአት ትትርክስ በኽልቲ ማዕዝን ወይ በሰለስተ ማዕዝን ሳያት በር ታዘይቲ ሰቴት ከምልክ ከምጧፍ أبا أخوينا يا أبقدامات أو عبيت أدبارات كم قدم نجاوم زي بصلوت بخلص تسنى سلزخونة ناتو نايتي قنديل حمومان زفوس لم تأمان زنس تأمرون زقبري سلاي زند تازياتن بتناشعو كالي مبرهت حيزن بشك يكون أخبولو زدالو هذا زيتين ناي زيت متحزي سارمانن ويدما جمد تزلورزين حيزن يندرن نجر جن كم تنحمشت جن عشاشو سلزخونا ويم سنفات سلزخونا سارما اللون جنا زيتي يبلنن يبلنا زي ما مخانو لب بلو خم تقمت حفظ السمعنا يوم زي حيزن إنها اللوا اتمرعوي زنقعوان مكم مرعوي لو من تيكري لو من تخونه مرعوي مصباي بطعم خبيليو ساعات كلته وي ساعات ثلاثه وي تخونه معلت ساعات كمصيل كاتحلو خلغاب زي حسب كايو لساعات كود ابيلو اسرچو ابيلو كايز مصت مرعوي لو مغون عالمنا اني بتلي كم قدم ناي بحيلنا ناي تግራይ بحيلካ ወራድ መርዓ ዝخيد مشتي ليتي لومي زي ነገር زي እንዳተቀየረ ናብ ቀትሩን ተቀየረ ይመስለና ኣብ ከም ትግራይ ግን ወራድ መርዓ ዝخيد ምሸትዩ ኣብ ሎሚ ኣብ ቀረባኻ ይመስለንቲ ምርዓው ለቀደም ግን ካብ ሓደ ጣብያ ወይ ካብ ሓደ ቦታ ናብ ካሊ ዓዲ ኸይድካ እንዳያገለ ተባሂሉ አዝማድ ተቆጽሩ እዩ ኣብነት ታበኽሱም ተሲ ወይን ሽረ ወይን ዓዲግራት ወይን ተንቤን ولا تاو حليفون كيدو تابرحو عدي كيد كأخات تواسب نيرك سلازي ازيو كهدو مشت ليتي يمزقو عزو لازي حدا جزي تافتت تحلو الساعات يوسدو ويمو زنا نستزياتن دناقل زمر عاوزن قعمو كلن دقاس يلون كلن دقسا كلن تخاس مسيون دقاس مسيون كلن تتخسا تمرعوي زنجيو ساتن كا كلن دقسا كلن من مالتيو تنحموش تلباماتن تنحموش تسنفات كلن دقسن يوحي كلن دقسن ابزلو اتي فرق لي تخون كلو اتي مرعوي ساتن بكبي دقاسا بزنورالو دقسن ابزلو تمرعوي دما مرعو مسيو تسو وزبل دمز بقى مسيو مالتي
لقاو شو اندابل يمصلو تم وراد مرعى تمرعو تعجبوا له تير مرعو زعجو نيو يوم بزحات يوم بزي كوري سلق الله بزي بيلتالو بزي بب كبابي يزول بقى بلو مرعو مسيو مرعو مسيو مرعو مسيو تسو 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 بدم سبع خلوا كلن هبززنا ورا دقيسن بدك كلن تسين كلن دقيسن كلن تسين تمرعوي مسمص كلن كعتسا تاو እንደገና ድማ እዚሁ مستسا ደናግልተን حموشته عشاشو حاسست بلا زيت يلن صار مالون زيت قريب لنا دعار كيدن اتن محازتنا بجخات كند كافت زيتخن قربته لقحنا اتينا اتول مبرحتنا طفينا ايو صلبيتنا نحزنا ايو نقرب نبره له تمرعوي نفت مرعو حزنا برينا نقرب له يلن مو بجخات كنت تافت صار ماخن قرب زيت لقحنا بلأني زبلت ونقل تياتن كنا اي نعخات كن نعنان زترف زيتي اي حزنان زحزناين زيتي نعنا تراي زاخلاين سلازي ترفي يبلنان دايدات خن مخرك كنت حرتر زغار خوين كن واخيد انا بتم شيطو كن جزعه بلاي لنا زن عشاشو زيت خجزعة مسكدام كل نجار تعصاص إيو أدا غاز بحال يلم بتليتنسو نساتن وسين حسسس كلا خلوا زن حموش تلبا ماتجن مبرهتن أبرهن تمرعو تقبلوا مرعو مسمى حبيرنا مستمرعوي نابداسن أتوا نابداسن مس أتوا بالحريو تبري تعصوه قلت ميل تعاجي هاي زياتن حسس كبلاو عيلن بصلمات 50 مسين كواه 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 اوغويتا روننبا بجخا خفتلنا خناتو بلا يذبله اتمرعو انت بلن شعو هورايا مركن من سخاتكن اقدمكن تداليخن كتصبياننا تقبأكن تداليخن سلازي صنح خناني اي فلطكنن كيداي بلن يا زياتنا مودات دحر زيا مسالي مس نغره غويتا ود سبز مصلا ساعات يتفلطن يخمنمو نغوس نغس كريستوس نعلم حلفونا بمدريتا غبايت تنساي زو غباي سرع الله ناف أفرد ومبرز قمت الله ساعاتي يتفلط وانيكم أمو تداليكم صنحو بخالي مداي مسات رايكا يكونا موت أبخاتكم نابتن سايزو قبائي كساقاقركم زخل انه موت قدمنا أبخاتكم موت قدمي بموماتكم قدمي موماتكم تداليكم صنحو اللي مثالي نقرنا اسكزي نابتن الثاني مثالي تمثل منقسط السماوات أسرونا دناقلة اللي نسأ مهاتو يهون وصال قبل مرعوي وهامس من يهون طبابات انه منقسط السماوات حق وانقل تسفى منقسط السماوات حق وانقل انه 10 دناقل تمثل زياتن كعاتن 5 لبامات 5 عشاشو إلي مسيلي نقرنا أبزيرنا يمتعيم نايزياتن اتن زصبيو أذن برحي تايجي زياتن لبامات النمنيين عشاش النمنيين 5 لبامات زبالا زلوا بعلمانيين 5 عشاش زبالا نورق خنم صخلنا مخنياتو سلنا يمدراوي مرعي كون زوقنا زلو سللاي مدراوي دنگلنا يكون زنغرنا زلو ازيو مسالي بزردناي ويتانا يس كريستوس وانجل كسبخ كلو حزب ما انت بزغب اخردو بتنايت محبر سب
كل جزء يتقملوا مثالنا مسألة يزمر نير ننجستات ببيت منجستين وإذا زرت ندك نستيو دمان تدليو بنجراب ببيحو بوركب على بتنساتن زبلون حرستاي بزري نجارو بنجدي نمر بزعبا نحزن نزري أن لنمو بيت بمرعى استفلا لي مثالي يزدانك زي مثالي يحي وركنت أيو زوم عسرت دناقل زبال زلو بمول مجمريا أب عالم زلو حزبي مالتي أب عالم زلو حزبي تقلل النهر يخلنا أب مدر زلو حزبي بدك أنستيو عنكس زنقرنا زلو جن ندك تبعتيون ندك أنستيون ما أخذ زقبرة يتوانا ترقامي يمو أمولو عالم زلو حزبي مالتي بعسرت دناقل استفاله أب عالم زلو حزبي سبعي يكون سبيتي ود أدم زرع أدم زخون حزبي مالتي سلازي اتقماش تحادة بقوة زنيرما حموش تلبامات بحالا زلوها تأيين تفلان هايمانوت مس مقبار هايمانوت مس فقري أميدم مأخل زحزو هايمانوت مس فقري هايمانوت مس مقبار هايمانوتن مقبارن هايمانوتن صدقن هايمانوتن فقرن هايمانوتن سناي سنة مقبارن زحزي اتماسرو هايمانوت يلكم سدو ويرمت انت اينانو لتي سارما اتسارما كم قوم حدا امنت ويقوم هايمانوت وصدو خلهم هايمانوت لما الباتي مقبار سناي موت تي بلي ايكم سناي مقبار زي بالهايمانوت خمزلا زموتتيا نفسي زتفليو خم تفليو سقاي اسكرينيا كم زبالو هايمانوت بينا تعايو نقر يلن زيتي زلازنيتو مقبار فقرية سنة مقبارية فقرية تقبارية سلازي زياتن تنحموش تلباماز بحال زلو دك تبعتي يخونو دك أرستيو هايمانوتن مقبارن أملاح زبولو قويتنا زستمرت مرت مأخل قيرم زحازمو سبات مالتي حموش عشاشوز بحال زلو بتمساسال دما هايمانوت زحالنا بحالتي نقرقن مقبار زبحال فتصوم زي بلو ሃይማኖተኛታት እዮም ሃይማኖት ለንጉን ብለው እዮም ነገር ግን ናይ ሃይማኖት ፍሬ ዘይብሎም እዚኦም ብሙሎም በሓደ ድማ ካታጎራይዝ ተገይሮም እዚኦም ከዓ ደሞ ብሙሉእ ብሓሙሽተ ለባብ ዓሻሹ እዚኦም ከዓ ሃይማኖት እዮም ምግባር ዘይብሎም ሰባት እዮም ያ ክልቲኡ ትሕት ክንብል ከለና እዚኣቶም እዮም إيتي مرعوي كزيهم كلهم جن زبيوه مرعوز بحال زلوا منيتنا مرعوز بحال زلوا مرعوي حال بيت كريستيان مرعوز بحال زلوا قلتنا يسوع كريستوس بيتك مرعاتو بيت كريستيانية مرعوي آخرستوسيو مرعات بيت كريستيانية بيت كريستيان مال الدم مؤمن ومؤمنان ومؤمنات ويدم أمنتي مالتي السو مرعوي بيت كريستيان وين مرعوي حال بيت كريستيان نا بيت كريستيان مرعاتية كريستوس كعدم مرعوي أي لا تمرعان ولا زنينا دم لا تمسعتي سلذي عب علم ذلو مرعوي يس كريستوس يوز سلذي قويتنا نبدحينا يس كريستوس نخلو عالم بيزا خوينون كلنا عادحينونا عريقو أبي ما نبمو تقميتو حزيو نقصنا قسني خمسيلنا هنا لا تمهارنا غنينا هنا زي ما تسأل خان فردي سلذي كساب زي ما تسأل السلما كلنا أب عالم ذلنا نتابعو نصبيو لنا
ሃይማኖት ምስ ምግባር ዝሓዝና ሰባት ንጽበለና ሃይማኖት ጥራይ የለን ዝብልውን ንጽበለው ወይ ንብልውን ንጽበለና አበየላይ ከም ዘለና ማዕትና ንፍለጥ እቶም ለባማት ተንለባማት ዝበሃላ ዘለዋ ለባማቱውን ሃይማኖት ምስ ምግባር ዝሓዙ ካብ ጥንቲ ጀሚሮም ቦታትና ይጽበይወለው ሃይማኖት ጥራይ ዝሓዙስ ምግባር ዘይብሎም ካውን ይጽበይወለው ነትመርዓዊ ትመርዓዊ ዘንግዐ ይስተባለ መርዓዊ ዝመለሰሉ መዓልቲ ዘሎ ማለት እዩ ሐዋርያት ንግረን ማይዜ ይከውን ዝንቱ ወምን ተአምሪሁ ለምጻችክ ወጎይታ እስኪ ንገረና ትመጸሉ ጊዜ ማዓዝዩ ናይ መምጻኻን ዓለም ወዳታ ምልክቱን ከንታዩ ከም ዝበሉሞ ምልክታት ከም ዝሃበና ነውሕ ጊዜ ስለ ዝኾነ እዚ ሕዚ ዝንሄ ዘንግአ ማለት ታፍሽዑ ጀሚሩ ክሳብ ንቅድሜና ዝመጽእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ገና ዓለም ዝሕልፈሉ ጊዜ ነውሕ ዘንግአ ትመርዓዊ ጽበል ነገር ግን ኩለን ግን ታመጣ ወሰወ ጎንዴው ትመርዓዊ ምስ ዘንግአ ኩለን ደቀሳ ድቃስ ማለት ሞቲ ትማሊ ንሕና ለهم بهوت እንና ጽባሕንኮ ሞቲና ድሕር ሰዓት ሞቲና ከምና በልና ንኽልተ ሽሕ ጉዕዞ ክርስትናን ተሪኽምዎ ወለድና ኩሎም እቶም ተዓደሉ ሃይማኖት ምስ ምግባር ሒዘን ዓሪፎም ኣለው ኣብ መቃብር እኔው ነፍሶም ኣብ ገነት ኣላ እተን ሰነፋት ዝተባህላ ሰነፋት ከዓ ድማ بهوت السجا ذلوا زم سنفات وون بسم ሃይማኖት አለን ብዝብል እንታ ታብ ነገር ግን ስነ ምግባርን ወይም ፍቅርን ሁሉ ዘይማሉ ድማ ሃይማኖት ትብል ጥራይ ሒዞማ ደቂሶም አለው ነፍሶም መሐመድ ለማለት እዩ ይፍርድኩም ወጽዮም ጋና ከምዚና በላይ ስለዚህ ትመርዓዊ ዘንጋ ማለት ትመርዓዊ ዝመጸሉ መዓልቲ ናይ ፍርድ መዓልቲ ገና ይመጸናን ገና ንቅድሚ ሲዩ ንመውት ነደቅሲና ዘነ ድቃስ ኖማዝል ድቃስ ማለት ድቃስ በሞት ተመሲላያ ሞት በድቃስ ተመሲላያ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ተሐደኮ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናርያት ብዛዕባ አልዓዛር አርክና ኖመ አልዓዛር አርክና ደቂሱ አለሞ ንኺድ ንዕና ይቅስቅሶ ክንቕንቆ ደለየ ይዝበሎም በሐዲስ ኪዳን ሞት ድቃሲዩ ድሓር ግን እንድሕር ደቂሱና በዓል ክትስእንዲ ጎይታ እዮም ዝበልዎ ንሳቶም ጎይታ ድቃሲ ልኽፅዋዕ ከላ ንሞት ንሳቶም ግን ዝመሰሎም እዚ ድቃስ ናይ ስጋ ይመስልዎም ነይሩ بقرص جن على أزار أركنا نومز ولا عارفوا إيد ولا سلذي يوزي يقول كلنا خلنا تعيد لنا ظلم سلذي مرعوي زنقة مساس زنقة زن الدتات بملأن جن دكسا إتي صبي أذن برا مرعوي خرسوسيو مزنق عنايت مرعوي عدمت تثبيت على تمساتي صبينا هذا لنا كلن دكسا مالت كلن عرفا ويم موتا مالتيو بيمان زلو يقول بصقامات زلو يقول دكاس موتي فرق ليتي ممصا ክርስቶስ ማለት ድማ فرق ليتي ምጻት ዓለም ዝመጸሉ ማለትዩ ናይ ምጻት መወዳታ فرق ليتي كلن دناقل نتمرعوين مقبال ترساخ بالكله لك أماتيز وانقل مراف أسران حموشتنم أسران ربعتنم كم زرنا يوم فبت أسران ربعتنم وقل كم تسعف لنا ود سهب بقر ما ملأ تسبيتو بكبابة تسبيتو بقر ما ملأ كوتو بملائخ تعجبوخ ما تخلوا مرعوز بهال نزلوا السيوم عجبتو ملائخ يوم تمرعوي بوراد مرعا بأروخ ومرعوي عجب ክርስቶስ ውን በመላእክት በግርማ መላእክት ተዓዩ ከመጽዩ ከመጽኸለጥ በይነ ይኮነ ስለዚህ እዚ ውን በሃል ዘሎ ድማ ግርማ መላእክት መጽ ዘሎ እሱ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ከአድማ እንሆ ኩለን ደናግል ነትመርዓዊ ከቀበላ ከአድሞ ተስአ ኩለን የንተስየን ተለባ ማጥራ ይኮንን ተስየን እተን ሰነፋቱን ተስየን
كم تبقدم أيوة استمهرنا أيوة يوحنا سونجل مرaf أسرار حموشته ون كم زرنا أيوة أتي مسألة بزبطها تنسايخ مسخلهم توم قدوسان توم أمنتي تنساي زل كبر ختصخلو اتلباما تنساي زل كبر اتنعشاش لما تنساي زل دين سلازي أمودات عسرتين تسين تلبامات ون تلبامات بالهايمانوت مس مقبار زحزو فصم قويتهم يسوس كريستوس مسيلهم تسو تابصحاي شوعت اصفي ابرشهم بيمان تسو ويكعد ما قدمت يون دمص تسمع فرقليت تسو ذو الملائكه ينفاتكر ملخت كنفحيو ليقاون تبوتات ناون كم زبلوا ملخت دمص قدامين فاتقر نخجمر كله أبيم عالم تبتنا يود سب أصمت كله أصمت سرعيو كنت أخا خبيو أبكى العين فاتقر بملو أصمت خمسيهم كلهم كسفيهم نبى حدا ركيق عبسال ساين فاتقر كلهم على نفس خوينو سقاب بيتي تدماوي سقاود عيبر تبسبسي زي بسبس تمواتي زي موت كوين بعالم نفس ختسي تسوي اللي دمص سمع الله كل شعوب بدك دك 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 كل بحر قصفت بحر يدي تبي يمان تبي زقام حموش تلبامات بيمان كصقوا ما خلوا ويدم حموش عتمزو كله تمصادقان قدوسان بيمان كوم تخلوا تنعشاشو بعشاش تمثله بعالم كعب زقام بعرفتسي حموشته بدحرين بارتبلكل كل عندنا قلت مرعون مقبال تسعة أب قدمي نقص كريستوس كلن تقبله تسعة حموشتين مبرهتن مسزيتن عدالين سلازنا برا بيما نبون ببرهان تقمطا اتر حموشته سنفات صار ما هايمانوت رايد امبر منم عينت سለ ምግባር ወይ ከአድማ ናምላኽ ንፈልጦ ኢና ብል ተዘይ ኮይኑ ኣብ ህይወተና ይነበራል ምክንያቱ አጋንንት ነይ አምኑ ቦቱ አጋንንት እውን እኮ አምኑ እዮም አጋንንት ግን መንግስት አምላኽ አይበቁን ስለዚህ እግዚአብሔር ምህላው ማን ካሰና ይተገብረለኻ ነገር ግን እግዚአብሔር ማጋንንት እውን ያምኑ ወይም ሰይጣናቱን እኮ ንስኻ ኢየሱስ ወድ እግዚአብሔር ሕያው መሆን ካን ፈልጥና አንተ ቅዱስና እግዚአብሔር ቅዱሱና እግዚአብሔር ቅዱስ ይኻይለ መስክሮም ለየ ማጋንንት ክርስቶስ ኢየሱስ ይለምጸው ያማየ ስለዚህ ኢየሱስ ካን ኢየሱስ ስለዝፈለጥካ ስም ኢየሱስ ስለጸዋዕኻ ወይን እግዚአብሔር ስለዝፈለጥካ እግዚአብሔር ምህላውን ሃልወት እግዚአብሔር ስለዚ አመንካ ለእግዚአብሔር ወራስ ማለት አይኮንካ ስለዚህ እዚ ዘሪኤና ዘሎ ስለዚህ እተን ሓሙሽተ ሰናፋት ሳርማስ ተባህለ ሃይማኖት ጥራይዳ አንበር ካለተን እተን ለባማት ነትመርዓዊ ዓጅበን አተዋ ሽድስቲዮም ቃላት ወንጌል ተሐለፈም ተማርኑ ጾሚን ዘውላኹም ምን ጾሚን ዘስተኹም ዝብሎም በሙሉኦም እዚ ኮይኑ በይሎም ምስ አወጀ ኖሃቤ ብሩካኑ ላዊየ ትረሱ መንግስተ ሰማያት ዘድልው ለክሙ ዓለም ካብ ዝፍጠር ጀሚሩ ዝተዳለወልኩም መንግስተ ሰማያት መንግስተ ክትወርሱን ይኹም ለምሹ ሓቢረና መንግስት ንሱ ክርስቶስ ዘላለም ንጉሰን ኮይኑ ምስ ነፍሰ ንሱም ምስኡን ዘላለም እስከ ዘላለም ሓቢረን ዝኣትዋ ዝብለና ዘሎ ቶም ጻድቃን ናብ መንግስተ አምላኽ ካኣትው እየን እተን ለባማት እተን ዓሻሽግን ብድሕሪታ እቲ ማዕጾ ተዓፀወ እቲ በሪ መርዓት ዓፀወ ፍርዲ ጠጠው በለ ፍርዲ ኣበቃ ብድሕሪኡ እተን ሓሙሽተ ዓሻሹ ኦጎይታ በለ አርህወነ ነባ ክፈተልና ኸናቱ ሁራያ ምረክን ክጽበያ ዘይከኣላ ዝብሉ እስኻትክነ ይከኣልክንሞ ኣይፈልጠክን ኪዳ ክብለን ይሽዑዩ ነቶም ብፀጋም ዘለዉ ንጉሥ ተስዩ ናብኣቶም ክገንሖም ከሎ ብቃል
خجن حم كله قطعهم كله هرو من يرجمان وسأساس العالم زدلوا لكمو نسينا عقدكم إن نسيت أنا إن ملأختون بستدال والسفرة خيدوا وذولهم بدحريوا أفتشعي ذي مخنياتو تأيو تداليهم ما يصنعهم من دلواني كما حلو اسمعي تأمروا ساعتها وقلتها نتاقوي تازمت الله ساعات جزياء يخون ساعتها يتفلتوا وانمو تداليهم صرحي بالقويتا ويدمو نتا موت نابخا مسيو تموت الله ساعات يتفلتني خمو يتفلتني خمو تداليهم صرحوا موت نابخا أبز مسألو بيناي ساعات كم سراقي إيو موت ليبا وسراقي جزاخا زلو هفتيخ سرق كتفق خمس خلو بيناي ساعات معاذ خمس مص بيناي ساعات كم زمص بيناي مسكوت كم زاتو بيناي كم زفرس بعل جزا يفلطن تزفلط نيرو جزنا حلو نيرو ليبا زمصلو بزي تبعل جزا بزي فلطو بزي استنتنو تليبا مسيو نبرتو سريقو خمس خير كلهم ليبا موتو ونز مصلو ساعات زخوره سبا يفلطن فلط يتبلن دخون اتتصبر زلهم تموت الله معلت تفلط يكون of course صادقان قدسان እግዚአብሔር ይነግረም دردام ساملاخ غغر متاملاخ صبو رخبل ليكما هو ينغركاي بز معلت تكريخا تدالو يبلكاي ነገር ግን ክሪ خلنا خمس سبقن موت بز ساعات تموت يخا بز خمس عيبلكا نيم مخركا نزي حسبكايو نابل اخان هلخا تسرنكا تموت تخريخا الناس تخين نهلغيت ستيحاني وقد لكي غليو تعال كيف كنت موت تغريخين نشرج مكينات مرز غنا هفتخا زعكب كايو بأيت والله توز حلفنا إذا مرز مزلو مكينة اندابرر كاي يختكر كلها تجاي كلها موت تغليخا أورا بلان تعرف كاك وحد علم يختكر كلها تخس كيسات موت تغليخا بزي فلت كايو مع بحاجة يخد موت تغليخا موتنا أخا جزية زوكا يكونن بزبدل خايس خاز يكونش نسخا بزبدل خايو يكونس موت بزبدل ساعات مسيد وسدنايو سلازي رزيو تداليكم صنحو ليباز مسألو خمزة يفلت كوين موت مسألة ساعات يتفلتن ويتهاز مسألة معتها ساعتها ما يتفلتان نامس حزي نامس خمزة الله دعان فلت اللي نمبر مسات عالم اوين عالم ودعتان نقرب خمزة الله زعلم زي حلف له جيه إنما نقرب خمد الله بمسحفتنا نرد علنا بتعملخ ذهبنا تنبيت بتعملخ زعرنا ذهبنا ملكت عن ريو لنا نقربنا نخير لنا نمبر بيانا يصير ساعات بيانا يصير ويتحمسين زعلم زي خمس حلفة عين فلتني نحنا عين فلتني نحنا واسمس الله وانا وين فلتن معس كم نصوع عون بخمي كم نصوع بخمي وهم نموت أبي كم نموت عين فلتن سيدنا تايو دلواني كم حلو تداليهم صنحو ويتام وانجلاوي لوقاسونا بالصحافو ويكون قنوتها يكمو هتو مهاتو يكمو معنتهم ويوجبكم كل جزية معنتهم تعتق يخون وهتو مهاتو يكمو ما هب برهانكم ونزبر هيخون سنا مقباركم هيمانتكم تدعي يخون وإبرة برهانكم بكر ما سب يذبلنا برهانكم ما بكر مخل سب زبر هيخون يذبلنا وهتو مهاتو يكمو برهان زيو زيتي مقبارنا يتحاب مقبارنا زوص نبلبال برهان الله هايمانوت نت مقبارنا هايمانوت فريز خونا هايمانوت يفرم لك خمزي اندبا تخلي يأنبب عمبيبو يفري سلازي تصواري قندي كم هايمانوت وسدو هايمانوت كم قندي تاوز فرت وصلت انبب فري ناي تافت قندي انبب زلو تافت هايمانوت انببيو እንደገና ታፍት እንበባ ፍራ ሃይማኖት ዝድማን ታይ ወጸለ ደሞ ፍሬ ወጸለ ጥቅም ይበላ ሃይማኖት ደረቅ ጉንድ ማለት ደረቅ ጉንድ እንታይ ገብርበይ ነው ስለዚህ ዝልምልም ሃይማኖት
ስነ ምግባር ፍቅር ዝወልድ ሃይማኖት ሰላም ዝወልድ ሃይማኖት ንስሐ ዝወልድ ሃይማኖት ፍቅር ዝወልድ ሃይማኖት ምጽዋት ዝፈርር ሃይማኖት ሰናይ ምግባር ዝወልድ ሃይማኖት ስለዚህ ሃይማኖት በበይና ምንም ከምዘይትገብር ምግባር በይናውን ካብ ሃይማኖት ተፈለየቱን ምንም አይትገብርን በምግባር ከዓበይና ሲልካ በምጽዋት ሲልካ ልካውን ተኸደሉ መንገድ የለን ክልቲኤን የማታ ሳርማ ምስታ ዘይቲ ምስታ ናይታ ጡጥ በተገመዝየን ሓቢረን የን ብርሃን ዝባ ክልቲኤን የን ብርሃን ዝባ ዘለዋ እዚየን ታብ ሓዲየን ተጎዲለን ሞያ ይብለን ሞያ ይብለን ስለዚህ አትን ሰነፋት ኪዳ ማለት ሽዑል ሰነፋት ዝባሃሉ ዘለው እዚአቶም የምቶም ከምዚአቶም ዝበሉ ሰባት እዩ ስለዚህ በእምፀት ዓለም ጎይታና ክመጽእ ከሎ እቲ መሰረታዊ ዝኾነ እዚ እዩ ብዙሕሎ ምስኪን አርስና ነመርምሮ ወገን አመንቲና ኦርቶዶክሳውያን ማለት ኦርቶዶክሳውያን በኦርቶዶክሳዊ ተሰየመ አመንት በክርስቶስ አመንቲ ሰዓብቱ ጎይታ ክርስቶስ ክርስቲያኒና ክርስቶሳውያን መሲሐውያኒና ስለዚህ እስኪ ኤቫሉዌት እስኪ ንመርምሮ ናይ ሕድሕድና ከመይ ርእስና እንታይ ያዝበልክዎ አትን በንስተ አንቀጽ ስለዝኾነ ለባማት ዲኽን ወይስ አሻሹ ለባማት ዲኹም ወይስ አሻሹ ለባማት ዲና ወይስ አሻሽና ለባማት ዲና ወይስ ሰነፋቲና አንተ ሎሚ ስለዚህ ቀደስካ ስለዚህ ወደስካ ሐሌ ስለዚህ በልካ ሰዓታ ስለዚህ ቆምካ አሐዱ አብ ስለዚህ በልካ ስቡ ወድስ ይልካ ስለዚህ ቆምካ ወይ ካድማ በስተፈላለየ ደረጃ ደማ ካህን ኮይንካ ጳጳስ ኮይንካ ቢስቆጶስ ኮይንካ ሊቀ ጳጳስ ኮይንካ ፓትርያርክ ኮይንካ ተቀመጥ ወይ ደሞ በመመን ዓለም ደሞ ሎሚ ገብረ ማርያም ተስፋ ማርያም ኃይለ ማርያም ገብረ ስላሴ ተስፋ ስላሴ ገብረ እገለ ተባል ስምተው ሃይብኳ አብዝ ኾነ ጸፈ ዘለካ ስክር አልኻ መርምሮ ሃይማኖትን ምስ ምግባር ደለካ ስለዚህ በቅዳስካን መውዳስካን ምግልጋልካን በይኑን ሱ ሞያ የምጸልካን አለካዶ ነጸላ ተኸዲንካ በመምልላስካ ጠምጢምካ በመምልላስካ ቆቢዕ ደፊኻ በመምልላስካ አስቸማገርካ በኸርካ በመምልላስካ ሱ ጥራይ ኮነ ትእምነትካ በምግባርካ ይፍለጥ ዶ ሰብ ምንታይ ይፈልጠናሎ ክርስቶሳውያን ምዃንና ንፍለጥ ደለና አለና ፍቅር ደለና ርህራሄ ደለና አፍቅሮ ቢጽ ደለና ከመየለና እስኪ ረእይዎ እስኪ መናይ በዓልትና ንመርምር ሃይማኖት አለንዶ ከምቲ ጎይታ አዘዘኒ ህይወተይ እንታይ ይመስለሎ ሳርማ ወይም ብልቃጥ ጥራይ ድየ ወይስ ድማ ዘይትውነለኒ እንታይ ሒዘ ዘለኹ አፍርደለኹ እስኪ ተመልከትዎ ቤተ እግዚአብሔር ፊትካ መጽኻ ገዘኻ መጽኻ አብ ሐሜት ተጠጠቀ ሰብ አዳ ጊዜ አወፃ ዘሎ በትግራይ እኮ ብዙ ይፈልጥዋ አወፃ ዘሎ ደታት በአሜሪካ ዝነበር ኩሉ አውስትራሊያ ዝነበር ኩሉ ዝኾነ ዓዲ ካላዘዩ ከርኩ ዓዱን ኸምትናታቶም ከውን ይኽእል አቦና ይብላን መጽነ ደታት መብዝሕተን ተነስ መቸም ኣብ ቤተ ክርስቲያን መብዝሕተን ሰማብ ትግራይ ወን ተሪኽሞን ደቀንስቲየ አደታትና እየ ኣብ ቤተ ክርስቲያን ከይዝኩም ረእይዎ ብዙሓት ናይት ሰብኣይን ናይተን እንስትን ብዙሓት ናይ ሰውእትን ናይ ኣንስትን ብዙሓት ኣብየን ቤተ ክርስቲያን ተሪኹም ዋ ኣትገጸር እግዚአብሔር ይመስገን በጣም ዝሕጉስ ነገር አለን ኣብ ትግራይ ታፍተን እንስቲ ዝበዝሐ ሰውእት የዝሪ ዘለኹ ገጸር እንዲያም ደቀ ኣንስትዮ ዋ ታብ ዝገጸር ብዙሕ ማዓት ካህናት ጥርፍፍ ኢሎሞም ማዓት ምእመናን ደቂ ተባዕትዮ ፍቲ ገጸር የለኹ አውዚ ግን ስቃዓት አለን ምናልባት አንስት ካህናት ከይወጣሪ ይሆናል ቤተ ክርስቲያን ወይስ እንዳገረፈ ወኔ ይመስለኝ አንስት ምእመናን ብዙሕ ገጸር አንስተ ይወጻን ቁርብየን መብዛት ሰውት ይወጽሪየ የመለኹ ኣብ ከተማታት ተሪኹም ግን ደቂ ተባዕትዮ ብዙሕ የለውን
بتلاقي قرب هفتام ذلو هفتن تلي ويوصن اشتي قصير فيدل تقصيره يوصن هفتام تغوينو مهريان تغوينو وا بعد سلطان تغوينو بتقرا وا من كوصن وا اشارهلو وا اني اكو هذا وا ده هذا مينستر هذا مرح حجر هذا هفتام كما يجرو خيدفت بيتكريستيان غنبسيله وا كما يجرو بك سلام يوجد أبي وسعزلوا أجن أبونا يلا رابط واي نحنا كل صوتنا نحنا بيتكريستيان غيرنا صوتنا جن أيهود بيتكريستيان يبلان صوت بيتكريستيان أي مسؤولين تأخوينا بيوم زي مسؤول كم صنعت نقبر بزمان قد تخنبري خليو أنت أفتح هذا جن أنا بزرع هو جن ترى نسي بيتكريستيان مسعين بيتكريستيان كمسا خلوا خميلني مسا خونان بيتكريستيان هذا بيتكريستيان رفيدن كملسا خلوا خميلن نفس جزاء خونا كلته او جزاء مساعتوا بزغورو معلتن خميلن يعلا خونا سلسته زير سكرايو انديتات هاي مالتي كان بيتكريستيان كمسا خلا مجج ياتي مرتا زي تردا سبيت كان مشت جميره أزرار باقود جنا جج تقول مسمالتي بدوري جج تمل قديفاتون ناتس عرفت خمازين دخل زي كذي لبيت كذا أخون كان زي عمل كان دي نابلت ناقج عجوتو تمس قديفاتو بيت كريستيان رفيدا تمس تكون دمون يشتي سعر ود حيزات خد تتجزا جنا أخذ سقد ملا دمو أنت دجنا نسعد جنا أخذ تخلى ويدقشوا أو افتعارات مسلك سترهبو تسيار ما بلو تلو خارنا كنا توتاتولو ستراي ما يكون كل الكوبي قبل عندنا الكون يكون كي تغير ما يجون عندنا ستراي كي يكون خاص الحلا خفت البحلا كعت النفتحات حامية حيزابنا عندنا في الحياة كأغلب بدك واحد بيتك سياركم زين تحكون أنت أتيني بيتك سيار خلي بلاد واي كذي دهرنا خمسة يقول كلمة لا يبهري لو تبيتك كريستيان مسيحان لا يبهري لو تمسن دهركوين كان تخوينكي اتناتكنا بيت كريستيان ممساخي نتي زي بيت كريستيان زي خير زلوط النحر زي كوينو دا قبر مدد حيخي مسا كتكاد خلهون دخيم كاديو بدن بغيركي بتسحوية من قدي بتصالوت هاي بلجخا دحر كوينو بقى بالبرتا شي بزي حمصيه تحمدر فيلكا دحانديخا الك مسيخي بيتكشان كسلر فرق قدمو زارب يقطب سرح يقطب تقبر يقطب كتكون خلخين نالوتك يختخدنا السبعك واو على بلزيا ولا تخشيون ولا تمأمن يكون بيتكشان زرفدا هنا ناقل خدعتهم سوتون بيتكشان حد يمكع مسخا نديو كاتولونا بيتكشان حقو يم تصور يوم مسلو دني لو مكسمو يخون بومبسي بتا هو يم تصور مسلون كربتهم غيرم دم نعرف تقراكم يلا انا زي ملختين وصاي يوص كان خاطفلو جميرهم كما مسولو ططو كسفتا مقدس كان زي طبق يمسل حد رسفا كم زي هاي خيططو قلت لك واسجد زي خيل مالتي او عرفت يسمع عليه خلق كم تازولكم كملس كلوان سور كعد ما بقى غاچو كسالا يسمعت زي كرغور واي اتازي سعم بيتكريستيان تبايلو ويك عفت عالم كتما مسكره قال يارك سمعوا له خالق عزبا عاسك برباري يخون زواس حساوي يخون زواس حماي يخون زواس طلامي يخون تماما بيتكريستيان زي غير كاستا ها يا كريستيان في دم مسيم نعم زي كنتي كهناتنا خمانا زبلنا كهناتنا خادما دياقوناتنا خا نقدس نرفد مچم دمص هيونا ايو نزمر نقدس رفينا دما እንደገና አንከርከለና ደሞ ታፍቶም መመናን ዝባስና ሓፍት ደገ እንደገና نحنا ባህሪና እተም ቀጥቃሽ ተሆነውን ታፍት መመን ዝባሰ ኮይን ይርከብ ስለዚህ نحنا ቤተክርስቲያን ምልላስና ሃይማኖት ምስ ምግባርና ዝሓዝና እንተዘይ ኮይና ቤተክርስቲያን ምልላስና ኾይ ምዃን ምዝያምና ምጽላይና موداسنا بإمناس تدقفة بس نمقبار استهانس عند حزي كوينو ترفوخ سارة عيبا ترفوخ سارة
ስለዚህ ዋና አተረግመት ዋና ታዘይት ያቆ ታብልቃቱ ውልጽብትያ ታ ሳርማ ውልጽብትያ ነገር ግን ታ ሳርማ እንድሕርዳአ ዘይተውሽጣ ዘየልዩ ታይማኖቱን አውሽጣ ፍቅርን ተዘየልዩ ሰላም ተዘየልዩ ምትሕዝዛ ተዘየልዩ ምርድዳ ተዘየልዩ እንዳይትከበር ይመስለክ ስለዚህ ነው ለማዓት ስረን ያላንታ እዩ ወይታና ኢየሱስ ክርስቶስ ክመጽዩ ምንጽይ ይቀር ቅድሚ ኻልና ደሞ ከምተን ደቅ 5 10 ደናግል ዝደቀሳ ኩልና እንደቀሰለና ምጻተ ቅድሚት ክመጽዩ ሞት ግን እንዳመጸና ይኸደሎ ወይታ ክትስኸለ ሕዚ ወይ ካድም ክመጽ ኸለ ማለት እዩ ድምጽ ተሱ ኣብ ዝበሃል ጊዜ ደቃስ ኩልና እንደቀሰለና ታይና እንደቀሰለና እዩ ተዳሪና ረን ሞጉተለና ተዳሪና ረኸምት ኢለተ መዓልት ሓደ ሓደ ኩሉ ይኸም ንብሎ ወይስ አይ ጽባሕን ቁርብ እንድሕር ጽባሕ ወይ ቁርብ በትላይ ትግራይማ ዋ ታግደም እንደተስጋው ደም እንደተቀበሉ ዋ ገና 60 ዓመት እኮ ዘይመለኒ ገና ከመይ ጋር ክንግድ እንዴ ገና ቆየ 60 ዓመት 70 ዓመት ንስጋው ደሙ ክትቀበልስ 60 ዓመት ክትጽበ 60 ዓመት ናይ ክትጽበኸ ናይ ምጽባይ ከ60 ዓመት ቀሪዩስ ሓንቲ ደቂቃ ናይ ምጽናሕ ትፈልጦ ነገር ኣለኪ 60 ዓመት ወይስ ዘበብና ወልከ አስናንካ መስወደኻ አይሙሮኻ ምስ ደንዘዘ ሸሪኻ ዘበብ እንዳልካ ተቆድስ ስጋ ክትቀበል ሳረካ እንተ ቀድመ እኳ እንተይውኳ ምን ይኸልኪልኩ ኳል 15 ብላቴና ጓለን ስቴት ክትቆርጠለ ወይ ቁንጥብ የብልኪ ቁርብ የብልክ ዝበሃላኒ ዋ መበለታት ምን ከም ዘበህረን ዘይፍለጣ በቤት ክርስቲያን መቆሚያ ገረን ዘመጣ ዝውዕላ ገና ቆርብ እንተ ዋ ናዲ ወርሓባን ትሪክ ወይ ዋ ዘይቆርብ እኳ من عززكي مسحاتيات كارا هذا يقرن برن سانا أتخا تفتح ولدنا نسم كرسنا نستقبل كل ساعات جميركي تاكل دسقان كورد من مفلاي أي كان سلازي كورات نزب جيابي لما أنتي جنا قبر هير تمرت تتحيز صباح صغيديو تمثل من قصة سماعات أسرونا دناقلة لناس عمهات ويهون وصل نقبل عمراوي من قصة سماعات حق وانقل تسفى من قصة سماعات أسرت دناقل تمثل قلت تلحموش تلبامات تلحموش تساركان تلحموش تلبامات تلحموش تعشاشو تمرتين تايو لبامات دي ناس عشاشو هايمانوس بسم قال حنا نموز لنا ويس حنت نقر حنا እግዚአብሔር አምላክ ይባርከና አይምሮን ለቦን ይሃበና አይምሮና ይፈተልና አብዚው ክሳብዛ ሰዓት ዚያ ዘመህረና ዝገሰጸና ናይ ቦታትና አምላክ እግዚአብሔር ክብር ምስጋና ይብጽሐርዮ ጽባሕኻኑ ጽባሕ ድማ ገብርሄር እሙን አገልጋይ ብዝብል ጽባሕ በሰፊሕ ኸድም ማህሪና ሰላም ኩኑ ሰላም አምላክ ይብዝሓልኩም እግዚአብሔር ቅዱስኩም እግዚአብሔር ይባርኩም አሜን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ